معصاو خننا بزعبة سبكة قرب متى كأننا تقل عبنت بعد بيت كام سخيت الرأين زود اللو كو زعبة دك هاي يكونوا لما انت يا أبراهام زود شو يهيب كايو لا لا انت لو كموقعي كتعلنا تقل كل التنقرات مالت صدرو دي فوتو سو دي فوتي يلا سب مود عطاس مئتيو سبع كون أنا مني عنجيتي أتبلا يتغناقن هيوت كاس ناي أكوب هيوت أجي أتزبزح جزية ديمقراسي خالد تفلا لي نقرات نزار والله حقراتنا شدرا بيتاتين دخونا موداتا بزي حجي نفلت يدلك منقستي دحرا لك هونس منقستي مالتنا شدرا بيت منقستي ناي بحق بزا حقر ديمقراسي ناي بحق خاء من كل حزب دقسن كنا تاك فتر ندحر كوينو ناي زخونا شدرا بيت لعنت ويصب للتنت كله خل يقولوا قدم كلادم كاب نفسها تجمر نفسها قدم كترغاق صوت كلا لك برنا سرقا ገንዘብ በዚህ خالو ديرخبو مسل نحبكا نسدراها تراي زيكونن ቤተሰብካ ወላነት ገፊሕ ቤተሰብካ ቀዳምነት نحبكا معرنت مالتكو معرنتنا عدل مالتي equal opportunities معرنتنا عدل مالتي انا بعد سلطان سلازغونكو نقربي زحلفه زبالص عدلات ندحرده كوينه نمن كقشيش مودعتا نمتايت المسلمين اجي بعد بيتي ترايتن كمزي كونن حدا خمزي كونن قس بقس نابت مصاوديا مئتو منقد ممرح مالتي ايد لينا لعلو كل قاد سب قسينو خنبر منتي نور هيوت كحلف خلالو زي دلي تنشن محبراوي يكون سنا امراوي تنشن تفطر كنتات كله حزبي ريلاكس وين خنبر خلالو عصرت غزي بنشانات سقلو حزبنا رغوصنا تراغحن بخودو سدرا بيتاتن والقسواتن كغزا يبلون معرنتنا ناصنت مالتك انسي لذي كل غزي هيوتكا يو تفوتو هيوتو زي فوتو سبيلن سدرو بيتسو زي فوتو يلن كن بواغا هاجرن بواغا حزبن بواغا ربحاتات زبوزحن كومو تغبر ايتغلن نحلنا هاون دقس النجار كنا ترى حلو نجار ونيبلك عصرت ما أدقت بلا عيتغلنا عصرت شحنت بلا عيتغلن كان فرق شحن غير غبا عصرت شحن بلا عات عيتقبل هانت أب جنة سفير كابز عالم سبب قاليو ولا صوري ما يوند يركبون كله هم يركزها نهاجر سرح الله قسينا الله زي مالت هو تكاد تقدسلون هو تكاد سرح الله مالت هاكنا نجن كل جزء سولو بهمي ذات ببغرب افتح برتسب سولولات انستيتيوشنالايزد هون تبالي دحريو هاجر نايمن عند حلو ما نشومنا حزبي يختبل تاغن مودع ثاني حدا غزاني حدا سدراويت يزهون ابز هاجر كا نلومن صباح اندحر صباح كوم زا مسل هونتات كفتر كخل يبل ابز معلتات غنون زعبا كوينو زغني غداي قال محتت بريزيدنت إسياس أفورقي مخانو تقاتلنا لنا إذن منجس بلتقنا قبل عليك سب تحت زواردن زلفن قال محتت أب منجس إثيوبيا لعل كتاب ملاعلو وتادران أزيز تهاجر مستيرا آخبا متوع أب حبوب بوتا ركب من كيادهم ينقرالو أزي ودب حسب نمحاز تجمرت المدما نام مقلاي مع كلاي منجس إرتام رحيو كمزلو منجستات يردو لو بريزيدنت إسياس أفورقي كلمة حجي تراين تسميعين بزي فلت مقدي نت منجسي بفليد ما نقدام منستر أبي أحمد كوار دمرايو بزحات إثيوبيان تنتن بوليتيكنياتن نت قداي كم ندادي أب حاوب متقام نهزب إثيوبيا تواردنا تصاريفنا كما يبسقطا كنحلفو نخل بزبل نتنا عسب أجندا بمنبدباد نابايتا زورد الأوان حج كم زخنا نمفلات دفيتا مقبالي ركوبلو كارو توهاب تريتو دما نتن 4 قالات بموساد مليسوم نت بريزيدنت بتمحسل مقدي أم مترافن أم منشاون تساميلو يمدرايو زخانو خينو اتمستيرا آخبا نفيل مارشال برهانو جولا جنرال إلما مرداسا جنرال ألمشد دقفي جنرال إمر مكنن كمون أما هاري قدام مستر أبي أحمد ريدوان حسين كم ساتفويو زغلت زلو وانا حسب نايت مستيرا وركب أبزغط الغزيات زكايدو وقات بغاية مقدي معبول تكنولوجيا تغيمنا أبزحات الرقزي نزازمهم زبرينيرو بفولي دما فيرد مارشال برهانو جولا نقرات ندحريت كمتاتو يبلومن فتانو وي قلطفو قبل قتين تزاز أحلي في ركب
ንሱ ወሲቁ ኩናት ይሃሉ ኣይሃሉ ክንፈትን ወይ ክንቅልጥፍ ዘለና ይመስለኒ ብገዚፍ ዓቕሚ ብውሕድ ክሰራ ኣብ ዓወት ንምጭባጥ ምንቅስቃሳትና ከነሐይልን ክንጅምርን ኣለና ኢሉ ነዚ ንምግባር ድማ ኩሉ ኣፅዋራት ክንገዝእ ስለዘይንኽእል ዝተወሰነ ብውሽጣዊ ዓቕምና ፍሪና ክንጥቀም እዋኑ ይኽብል ተዛሪቡሎ ካብቶም ኣሳሊ ጉዳይ ከይወፃና መንግስቲ ብልጽግና በዘን ዝተፈነዋሉ 4 መግለጺታት ወይ ኣክሮኖሚ እቲ መንግስቲ መቁጥዑ ከም መረጋገጺ ክውሰድ ዝኽእል ተባሂሉ ዝዝርጋሕ ዘሎ ሓበሬታ ነዚ ይመስል እቲ መንግስቲ ብሚድያቱ ኣቢሉ ካብ ሻዕብያ ዝተላከ ኣፅዋራት ተታሒዙ ኣብ ትሕቲ ቁጥር ውዒሉ ብምባል ሰፊሕ ፕሮፓጋንዳ ብምስራሕ ደገፍ ህዝቢ ኢትዮጵያ ክረክብ ይፅዕር ከም ዘሎ ተሓቢሩ እዝራይ ካክል መንግስቲ ኤርትራ ምስ ታሪኻውያን ጠላትና ዝበሎም ብምዃን ሃገር ንምፍራስ ምስ ዕጡቃት ፋኖን ካልኦት ዕጡቃት ሓይልታትን ብምጽማድ ኣፅዋራት ከቀባብል ከም ዝተረኽበ እዩ ዝኸስስ ዘሎ እቲ ዝተባለ ኣፅዋራትን ጠያየትን ክሳብ 56,000 ከም ዝበፅሕ ዝተገልጸ ኮይኑ ኣብዚ ሰዓት ኣጓዓዕዙን ዝምልከቶም ኣካላትን ኣብ ትሕቲ ቀይዲ ውዒሎም ከም ዘለዉ እዩ እቲ ጸብጻብ ተጠቒሱ እዚ ኮነልካ ብሓንቲ እምኒ ወይ ወንጭፍ ክልተ ኣዕዋፍ ማለት ሻዕብያን ፋኖን ንምህራም ዝተዳለወ ምዃኑ ብሩህ እዩ እዚ ካብ ሓቂ ዝረሓቐ ተፈኒ ዘሎ ሓበሬታ ኣንፈት ክስታት ናብ ካልእ ምጥምዛዝ ዝዓለመ ክኸውን ከም ዝኽእል ምንጭታት ይረድኡ እዚ ዘርእዮ ድማ ቃል መሕተት ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ማዕረኽ እንደይ ኣብ መንግስቲ ብልጽግና ረብሻን ዘይምርድዳን ፈጢሩ ከም ዘሎ ተንተንቲ ይረድኡ የኢትዮጵያ ፌዴራል ፖሊስ የሻዕቢያ መንግስት ከኢትዮጵያ የውስጥ ባንዳዎችና ታሪካዊ ጠላቶች ጋር በማበር የሀገራችንን ሰላም ለማደፍረስ በፋኖ ስም ለሚነግዱ ሽፍቶችን ለማስታጠቅ በስውር የላከውን ከ56000 በላይ የተለያዩ የጦር መሳሪያ ጥይቶችን በቁጥጥር ስር መዋሉን ገለጸ። የኢትዮጵያ ፌዴራል ፖሊስ ከሌሎች የጸጥታ አካላት ጋር በመቀናጀት የሻዕቢያ መንግስት ከኢትዮጵያ የውስጥ ባንዳዎችና ታሪካዊ ጠላቶች ጋር በማበር የሀገራችንን ሰላም ለማደፍረስ በፋኖ ስም ለሚነግዱ ሽፍቶች ለማስታጠቅ በስውር የላከውን ከ56000 በላይ የተለያዩ የጦር መሳሪያ ጥይቶችን ከሁለት ተጠርጣሪዎች ጋር በወልዲያ የፍተሻ ጣቢያ በቁጥጥር ስር መዋሉን ገልጿል። እጅ ከፍንጅ በቁጥጥር ስር በዋሉት ሁለት ተጠርጣሪዎች ላይ በተደረገው የመጀመሪያ ደረጃ ምርመራ ጥይቶቹ በሻዕቢያ መንግስት እንደተላኩና ጽንፈኛ ህወሓት በትግራይ ክልል መቀሌ ላይ ተቀብሎ ወደ አማራ ክልል ሸዋሮቢት በማስገባት በፋኖ ስም ለሚነግዱ ሽፍቶች ለማድረስ ሲንቀሳቀሱ እንደነበር ተረጋግጧል። ለሻዕቢያ መንግስት ድልድይ ሆኖ እየሰራ ያለው ጽንፈኛው የህወሓት ቡድን በፋኖ ስም ለሚነግዱ ሽፍቶች በማስታጠቅ የሀገራችንን ሰላም ለማደፍረስ አቅዶ ከኤርትራ በመቀለ በኩል በስውር የላከውን 41999 የክላሽ ጥይት 14000 የብሬን ጥይትና 800 የድሽቃ ጥይት በአጠቃላይ 56799 ጥይቶች በሰሌዳ ቁጥር ኮድ 3 አዲስ አበባ B94744 የጭነት አይሱዙ ተሽከርካሪ ከሲሚንቶና ከብሎኬት ጋር አመሳስሎ በመጫን በአማራ ክልል ወልዲያ ከተማ አድርገው ወደ ሸዋሮቢት ለማስገባት ሲያጓጉዙ በወልዲያ የፍተሻ ጣቢያ ላይ የኢትዮጵያ ፌዴራል ፖሊስ ከሌሎች የጸጥታ አካላት ጋር በመቀናጀት ባደረገው ጠንካራ ክትትልና ፍተሻ ጥር 5 ቀን 2018 ዓ.ም ከሁለት ተጠርጣሪዎች ጋር በቁጥጥር ስር አውሎ ምርመራ እያጣራባቸው መሆኑን አስታውቋል። ባዳዎችና ባንዳዎች ተቀናጅተው የሀገራችንን ሰላምና ደህንነት ለማደፍረስ ሀገራችን እያካሄደች ያለችውን ልማትና እድገት ለማደናቀፍ በተለያዩ ጊዜ ሲንቀሳቀሱ በቁጥጥር ስር መዋላቸው ይታወቃል። አሁን ላይም እነዚህ የጠላት ኃይሎች በሀገራችን ላይ አደጋ ለማድረስ እየተንቀሳቀሱ በመሆናቸው የጸጥታ ኃይሉ የጀመረውን ኦፕሬሽን አጠናክሮ እንደሚቀጥል እየገለጸ ህብረተሰቡም ከጸጥታ ኃይሉ ጋር በመተባበር የተለመደውን ድጋፍ እንዲያደርግ የኢትዮጵያ ፌዴራል ፖሊስ ጥሪውን ያቀርባል። ነዘን ኣብ ቃል መሕተት ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ዝተጠቕሳ 4 ኣክሮኖሚ ዝተባሃለ ቃላት ብዝተፈላለየ መገዲ ክትርጉመን ሰራዊ ሰባት ብምህላዎም ዳዊት ዝተባሃለ ማሕበራዊ እንቃሒ እቲ ልክዕ ኣፈታትሐን ብኸምዚ መልክዕ ኣቕሪቦሎ ንቃፀል ፈራሕ ሰነፍ ነዳይ ስሱዕ ክትንተን እንከሎ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ብዛዕባ ኣብይ ኣሕመድን ብልጽግናውን ከበትን ትርንዕ ዝበሉ ቃላትን ክጥቀም እንከሎ ስምዒታውን ተራ ቃላትን ዘረባን ኣይነበረን። ኣብ ፖለቲካዊ ባህሊ ኤርትራና ከምዚኦም ዝኣመሰሉ ቃላት ካብ ፖለቲካዊ ስትራቴጂካዊ ትርጉም ዝነቐሉ እምበር ፀርፍን ውልቃዊ ስምዒትን ዝውክሉ ቃላት ኣይኮኑን። ሓደ ነዳይ ፖለቲካዊ ትርጉሙ ድኻ ማለት ይኮነን። ጽግዕተኛ መንግስቲ ኣብ መፅወታ ዝነብርን ነብሱ ዘይክእልን ኣብ ሓገዛት IMFን ዓለም ለኻዊ ባንክን ምዕራባዊ ሓገዝን ዝምርኮስ ብልጽግና ቁጠባውን ፖለቲካውን ጽግዕተኛ እምበር ሓራ መርገፅን ውሳኔን ዘይብሉ ልሙስ ምዃኑ ንምግላጽ እዩ። ክልተ ፈራሕ ማለት ንኹናትን ውግእን ዝፈርሕ ማለት ኣይኮነን። ንውሽጣዊ ጸገማቱ ሓላፍነትን ትብዓትን ወሲዱ ክፈትሕ ዘይክእልን ውሽጣዊ ጸገማቱ ብሰንኪ ካልኦት ግሩባትን ግዳማዊ ሓይልታትን ዝነቅል ምባል ንኻልኦት ምውንጃልን ማለት እዩ። እዚ ፖለቲካዊ ክህደት እምበር ጅግነት ኣይኮነን ወይ ድማ ህድማ ንቕድሚት ምዃኑ እዩ። ሰለስተ
ሰነፍ ማለቱ እቶም ውልቀ ሰባት ስራሕ አይፈቱን ማለት አይኮነን ኣብ ቀደም ዝበለየ ፀንፅዋይ ነርና ነበረኝ እናበልካ ዘይነበርካዮ ንድሕሪት ተመሊስካ ታሪኽ እናፈብርኽካ ምቑዛምን ዕንክሊል መባልን ኣብ ክንዲ ኣብ ሓደ ዝጭበጥ ነገር ምርዓም ኣብ ጭርሖታት መደመር ዝኣመሰሉ ኣደናገርቲ ቃላትን መብፃዕታትን ሸንኮለል መባል ብሓፈሽኡ መርገፂ ኣልቦ ምዃኑ ዝገልጽ እዩ ብልጽግና ሓድሽ ፖለቲካዊ ሓሳብን ዓቕሚ ትካላዊ ጥናትን ዘይብሉን ኣብ ዝበለየ ዝነበረን ምዃኑ ዘነጽር እዩ 4 ስሱዕ ዘቤታዊ ፀገማትካ ዘይፈታሕካ እናማጥካ ሰፊሕ መሬትን ልኡላውነትን ክትግብት መምናይ ሓያልን ትርንዖን ክትመስል ዘይትኽእሎን ዘይትበቕዖን ክትመስል ንኽትከውን ምፍታን ዝተረፈቶም ኪላሃትን ምሁራት ስነ ቋንቋን መልእሉን ኣማሓይሹልን ብምባል እዩ ነተን 4 ቃላት ብኸምዚ ክፈትሕን ክኢሉ ዘሎ وارساي يكالو يالومي صبح تاريخ توراسي نولدو او فرانا تصنه بي حياة صعري نمعمالي انسى حقر توفيتي او فرانا تصنه بي حياة صعري نمعمالي انسى حقر توفيتي نفتن نتاريخ تزاني لين نفلتن بخوفنا من برنا ينموغن سامانا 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 بتسعري نحفز بكبري عجايب رينها علم ابن حرنا اكيد كم نتقدم نتحمل لا مركبنا رفع ولا جمل فيرينا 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 بعمل نجكفو حبر وفرنا وفر سبحان قطباوي حارنا اذن محوات محلال يبلا نفصم ابدا عين حصاد بحفرة نغدفان فيرالونا فيرالو قبيل الرياض بتساعد قلت سرقل ينتحلل 7 ولا كدن انت تحاسب برمج كل الدفن وفرنا وفر المعاد وفر وارساي يكالو يالومي صبح تاريخ توراسي نولدو او فرانا تصنه بي حياة صعري نمحمالي انسى هاجر توفيتي او فرانا تصنه بي حياة صعري نمحمالي انسى هاجر توفيتي تأمر كم نفتن نتاريخ تزاني ناين نفلتن مخوفنا من برنا ينموغن سامانا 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 بتسعري نحافظ بكبري عجايب رينها علم ابن حرنا اكيد كم نتقدم قلت لك ديما نتعمل لا مركبنا رفع ولا جمل فيرينا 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 بعمل نجكفو بحبر
أبدا عين حصاد بحفرة نغدفان فيرارنا فيرارو قبيل الرياض تبتساك تسرقل ينتحلل سبعة ولا كدن انت تحاسب برمج كل الدفن كل خي كل خبصاي هاجرت الطلبة كلون من سساي ذكرنا يوفيك ألوان ساي أسكينا يودقي نبل سناي كل خي كل خبصاي هاجرت الطلبة كلون من سساي ذكرنا يوفيك ألوان ساي أسكينا يودقي نبل سناي